جنہاں لوکاں دریدہ دہانی کیتی، زبان کھولی، اس طرح نی کوئی گل کیتی، اور او اپنے آپ کی تکبر نی بنیاد اپر کوئی گل اگر سمجھنے، تے یو انہاں نا کام معاملہ وا۔ اور می حال دسو نہ، اندے سویر صرف دو گلاں میں تساں نے ناظرین نے پیش کری چھوڑنا ہے۔ حجاز مقدس تھی، روضہ پاک کولا تے کعبۃ اللہ نی زیارت تھی کون واپس وا؟ جس نا تساں تذکرہ کیتا او۔ تے جس نا تساں تذکرہ کیتا، اس نے نالے نا بڈھے بارے ایئر ہوسٹس نال بدتمیزی نی وجہ نال یو کے نے ایک ایئرپورٹ نے اوپر پنج دیہاڑے پولیس کسٹڈی چ رہیا، تو اس دی بعد اسی لتاں ماری تے ڈیپورٹ کری چھوڑیا نہیں۔ تو ہور دنیا نے اندر کیا سزا لبھے؟ آ گل کرنی چاہینی انہاں لوکاں نی جنہاں نے اوپر کوئی انگلی نہ اٹھائی سکے، دنیاوی طور اپر جڑی گل نہیں۔ اے لوک جنہاں نے اوپر انگلی اٹھنی، اچھا، او ایک صاحب ہے، انہاں نے بارے چ کسے پوسٹراں اپر اگر گل کرنے ہو، تے اے پوسٹ لکھی اسی، دوربیناں لائی، تے جس آدمی چن نہ نظر اچھنا، اسی دوربین لائی، تو بے خطا نظر اچھنا۔ انہاں نے بارے چ سلام اللہ علیہ۔